السلام علیکم ویورز، میں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ کیا حال ہے؟ خیر خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تکڑے ہو؟ ڈنڈ ہو؟ مست ہو؟ مگر ماحول ݙیکھو تساں، ماحول ٻیا چھوڑو، باقی خیر ہے، ٹھیک ہو؟ امید کریندا میݙے سارے چاہوݨ والے، میݙی یوٹیوب فیملی، میݙے بھرا، میݙے سنگتی ساتھی سارے ٹھیک ہوسو۔ اللہ تہاکوں سارے کوں خوش رکھے، ہسدا تے وسدا رکھے۔ کافی ݙیہاڑیں دے بعد اڄ حاضری تھیندی پئی ہے، انشاءاللہ ہݨ حاضری لڳدی رہسی۔ کجھ مصروفیت ہئی، کوئی کم کار ہن۔ باقی سݨاؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ میکوں ݙیکھ کے اے کراں کراں والی مخلوق وی آ ڳئی اللہ سائیں دی۔ اچھا، او وی اللہ دی مخلوق ہے۔ تساں بس نظارے ݙیکھو، اے سین ݙیکھو۔ ایجھی جاہ تے آیا کھڑا، شام the time ہے۔ میں کہ یار دوست ساݙے خوش تھی ونڄن کہ اتنے ݙیہاڑیں بعد اساں حاضری لوائی ہے، وݙی دھوم دھام نال لوائی ہے۔ باقی مارکا کیا حال ہے؟ تے تھوڑی جہی پریشانی ہے، تھوڑی ٹینشن ہے۔ او پریشانی ہے کہ تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں وے کریندے تے ویڈیو کوں اڳوں تے شیئر وی نہیں وے کریندے۔ مہربانی کرو، ساݙی فل سپورٹ کرو۔ جیڑھا جیڑھا میݙا بھرا، میݙا سنگتی، میݙا دوست میݙی ویڈیو ݙیہدا پئے، ویڈیو ݙیکھو پوری پوری، ادھی مدھی نہ، ادھی نال کم چلیا تے پچھے جیا کݙݨ دا چل ڳیا ہویا۔ ویڈیو پوری اینڈ تک ݙیکھو اور اوندے نال چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن کوں پریس کر ݙیسو اور نال سوہݨا جیہاں، اپݨے جیہاں سوہݨا، پیارا، من موہݨا کمنٹ ہی کر ݙیسو تے تہاݙی مہربانی ہوسی۔ آؤ مزید ماحول، اتھوں دا سین تہاکوں ݙکھیندا ہے۔ اتھائیں اڄ دی ویڈیو اینڈ کریندا ہیں۔ امید ہے تہاکوں ساݙی اڄ دی اے ویڈیو ٻہوں ہی اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ وت ملسوں انشاءاللہ کہیں نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ نگہبان۔